أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. اللهم فقهنا في الدين وعلمنا التأويل وفهمنا معاني التنزيل يا رب العالمين. بىز بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، الإمام المحقق والمفسر العلامة جلال الدين السيوطي رحمه الله يازغان تەپسىرۇل جالالەين ناملىق كىتابنىڭ بەقەرە سۈرىسىنىڭ 158-ئايىتىدىكى ئاللا تائالانىڭ «إن الصفا والمروة من شعائر الله» دېگەن قەۋلىگە كېلىپ توختىغان ئىدۇق ۋە شۇ يەردىن باشلايمىز. ئاللا ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، أعوذ بالله من الشيطان الرجيم. إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. بۇ ئايەت كەرىمىنىڭ قىسقىچە تەرجىمىسى بولسا، إن الصفا والمروة من شعائر الله. شۈبھىسىزكى، سافا ۋە مەرۋە دېگەن بۇ ئىككى تاغ من شعائر الله، ئاللا تائالانىڭ دىنىنىڭ ئالامەتلىرىدىندۇر. فمن حج البيت أو اعتمر، كىمكى كەبىنى ھەج قىلسا، أو اعتمر، ياكى ئۆمرە قىلسا، فلا جناح عليه أن يطوف بهما، ئۇنىڭغا بۇ كەبىنى، ئۇ سافا ۋە مەرۋىنى تاۋاپ، ئۇنىڭ سافا مەرۋىنى تاۋاپ قىلىشىغا ھېچبىر گۇناھ يوقتۇر. ئۇنىڭ سافا ۋە مەرۋىنى تاۋاپ قىلىشىغا ھېچبىر گۇناھ يوقتۇر. يەنى سافا مەرۋىنى سەئي قىلىشىغا ھېچبىر گۇناھ يوقتۇر. ومن تطوع خيرا، كىمكى ياخشى ئەمەللەرنى، يەنى ئۇنىڭ گەدىنىگە ۋاجىپ بولمىغان ياخشى ئەمەللەرنى كۆپ قىلسا، فإن الله شاكر عليم. شۈبھىسىزكى، ئاللا ئەمەل قىلغۇچىغا ساۋاب بەرگۈچىدۇر، ئەمەل قىلغۇچىنىڭ ئەمىلىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ چۈشۈش سەۋەبى بولسا، مۇسەننىپ رەھىمەھۇللا ئۆزىنىڭ لۇبابۇن نۇقۇل فى ئەسبابى نۇزۇل دېگەن كىتابىدا 158-، ئاللا تائالانىڭ سۈرە بەقەرىدىكى 158-ئايىتىدىكى إن الصفا والمروة دېگەن قەۋلىنىڭ چۈشۈش سەۋەبى ھەققىدە مۇنداق دېگەن ئىدى. أخرج الشيخان، يەنى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم چىقارغانكى ھەدىس كىتابىدا. وغيرهما، ۋە ئىككىسىدىن باشقا مۇھەددىسلەرمىز چىقارغانكى، ئۇرۋە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، ئۇرۋە رەزىياللاھۇ ئەنھۇ ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىپ، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا، ئۇرۋە ئىبن زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، مەن ئائىشە رەزىياللاھۇ ئەنھاغا دېدىم، قۇلتۇ، مۇنداق دېدىم: أرأيت قول الله إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما دېگەن ئاللا تائالانىڭ مۇنۇ قەۋلىنى ماڭا بىر خەۋەر بەرگىنچۇ، سېنىڭچە. سەن مۇشۇ ئاللا تائالانىڭ بۇ قەۋلىگە قارا. فما أرى على أحد شيئا ألا يطوف بهما. بۇ ئاللا تائالانىڭ بۇ ئايىتىگە قارىغاندا، سافا مەرۋە ئاللانىڭكى دىنىنىڭ شوئارلىرىدىندۇر. كىمكى كەبىنى ھەج قىلسا ياكى ئۆمرە قىلسا، ئۇنىڭغا بۇ سافا مەرۋىنى تاۋاپ قىلسا ھېچبىر گۇناھ بولمايدۇ دېگەنگە قارىغاندا، مېنىڭچە سافا مەرۋىنى تاۋاپ قىلمىسىمۇ بولىدىكەن. تاۋاپ قىلسا ھېچقانداق گۇناھ بولمايدۇ دېگەنگە قارىغاندا، تاۋاپ قىلمىسىمۇ بولىدىكەن. تاۋاپ قىلمىسىمۇ بولىدىكەن. تاۋاپ قىلسا گۇناھ بولمىسا، تاۋاپ قىلمىسىمۇ گۇناھ بولىدۇ دېگەن مەنە. تاۋاپ قىلسا گۇناھ بولمايدۇ دېگەن مەنىسى، تاۋاپ قىلمىسا ھەم گۇناھ بولمايدۇ دېگەن بولىدۇ. دېگەن دەپ دېسەم، فقالت عائشة. ئائىشە سىددىق رەزىياللاھۇ ئەنھا ئانىمىز دېگەنكى، بئس ما قلت يا ابن أختي. يەنى ئۇرۋەت ئىبن زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇ ئەسما بىنتى ئەبى بەكرىنىڭكى ئوغلى. ئەسما بىنتى ئەبى بەكرى ئائىشە سىددىق رەزىياللاھۇ ئەنھا ئانىمىزنىڭكى بىر تۇغقىنى، قىز قېرىندىشى. شۇنىڭ ئۈچۈن يەبنە ئۇختى دەيدۇ. بئس ما قلت يا ابن أختي. بەك يامان گەپ قىلدىڭ ھە، ئەي جىيەنىم دېمەكچى. ئەي جىيەنىم، بەك يامان گەپ قىلدىڭ ھە. لو كانت على ما أولتها عليه كانت فلا جناح عليه ألا يطوف بهما. ئەگەر سەن تەئۋىل قىلغان بويىچە بولغان بولسا ئىدى ئايەتنىڭ مەنىسى، سەن تەئۋىل قىلغان، سەن تەپسىر قىلغان بويىچە بولغان بولسا ئىدى، بۇ فلا جناح عليه أن يطوف بهما بولماي، فلا جناح عليه ألا يطوف بهما بولغان بولاتتى. يەنى كىمكى سافا مەرۋىنى سەئي قىلمىسا، ھېچبىر گۇناھ يوق دېگەن بولاتتى ئاللا تائالا. كىمكى سافا مەرۋىنى سەئي قىلسا ھېچبىر گۇناھ يوق دېمەي، سافا مەرۋىنى سەئي قىلمىسا ھېچبىر گۇناھ يوق دېگەن بولاتتى. سافا مەرۋىنى سەئي قىلسا گۇناھ يوق دېگەن گەپتىن، سافا مەرۋىنى سەئي قىلمىسا گۇناھ يوق دېگەن گەپ چىقمايدۇ. يەنى مەفھۇمۇل مۇخالەپە نېمە؟ ئىستىمساك فاسىد. بۇ خاتا يول. يەنى ئۇنى دەلىل تۇتۇشقا بولمايدۇ. چوقۇم ئۇنىڭغا بىر دەلىل كېلىشى كېرەك بۇ گەپكە. دەپ ئۇنىڭ كەينىدىن، ئەمما نېمىشقا ئەمىسە تاۋاپ قىلسا، سافا مەرۋىنىڭ ئارىسىنى سەئي قىلىڭلار ياكى تاۋاپ قىلىڭلار دېمەي، تاۋاپ قىلسا گۇناھ بولمايدۇ دەيدۇ ئاللا تائالا دېسە، ئۇنىڭ سەۋەبىنى بايان قىلىپ ئائىشە ئانىمىز دەيدۇكى، ولكنها، يەنى بۇنىڭكى فلا جناح عليه دېيىشنىڭ سەۋەبى بولسا، إنما أنزلت، بۇنداق چۈشۈرۈلۈشىدىكى سەۋەبى بولسا، لأن الأنصار، چۈنكى ئەنسارلار مۇسۇلمان بولۇشتىن بۇرۇن، كانوا يهلون لمناة الطاغية، يەنى مانات دېگەن بۇتقا ئېھرام باغلايتتى. لبيك اللهم لبيك دېمەي، لبيك مناة دەيتتى. لبيك يا مناة دەيتتى. وكان من أهل لها، ئەمدى بۇ سافا مەرۋىگە، نېمىگە، ھەجگە، ئۆمرىگە ئېھرام باغلىغان ئادەم، ھەجگە، ئۆمرىگە ئېھرام باغلىغان ئادەم، يتحرج أن يطوف بالصفا والمروة. شۇ سەۋەبتىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئىسلام كېلىپ، جاھىلىيەت يوقاپ، ئىسلام كەلگەندىن كېيىن، سافا مەرۋىنى تاۋاپ قىلىشنى، ئۆمرىگە ئېھرام باغلىغان ئادەم سافا مەرۋىنى تاۋاپ قىلىشتىن سەل تەپ تارتىدىغان. چۈنكى ئۇ يەردە بۇت بولغاندىكىن، مانات دېگەن بۇت بولغانلىقى ئۈچۈن تەپ تارتىدىغان بولاپ قالدى. شۇنىڭ بىلەن فسألوا عن ذلك عن رسول الله. يەنى فسألوا عن ذلك رسول الله صلى الله عليه وسلم. بۇ ھەقتە رەسۇلۇللاھدىن پەتىۋا سورىدى. بىز سافا مەرۋىنىڭ ئارىسىنى ساپا قىلساق بولامدۇ؟ ھەج ۋاقتىدا، جاھىلىيەت دەۋرىدە ساپا قىلاتتۇق. بەس شۇ بىر يەردە بىر بۇت بار ئىدى، مانات دەپ، شۇ بۇتنى سىلاپ، شۇ يەردە بۇتقا ئېھرام باغلاپ، بۇتنىڭ ئىسمىنى چاقىرىپ، ئىبادەت ساپا قىلاتتۇق. ھازىر شۇنداق قىلساق، ئەمدى كۆڭلىمىز تارتماي قالدى. ئۇ يەردە بۇت بار، بۇتنىڭ ئورنى بولغاندىكىن دەپ شۇنداق دېۋىدى. فقالوا يا رسول الله. ئۇلار دېدىكى، يا رەسۇلاللا، إنا كنا نتحرج أن نطوف بالصفا. بىز سافا مەرۋىنىڭ ئارىسىدا جاھىلىيەتتە تاۋاپ قىلىشتىن دېگەن قىينىلاتتۇق. بىراز ھەرەج سانايتتۇق. دېۋىدى. فأنزل الله، ئاللا تائالا مۇنۇ ئايەتنى چۈشۈردى. إن الصفا والمروة من شعائر الله دېگەن قەۋلىدىن، فلا جناح عليه أن يطوف بهما دېگەن قەۋلىگىچە چۈشۈردى. ئەمدى بۇ يەردە جاھىلىيەتتە ھەرەج سانايتتۇق دېگەن گەپ، بىز جاھىلىيەتتە سەئي قىلاتتۇق دېگەن بولۇشى كېرەك ئەسلى مەنە. مەنىدە ئېھتىمال بۇ يەردىكى كىتابەتتە بىر مەسىلە بار ئوخشايدۇ. جاھىلىيەتتە بىز تاۋاپ قىلاتتۇق. ئەمدى ھازىر تاۋاپ قىلىشنى سەل تەپ تارتىپ قالدۇق. جاھىلىيەتتە بۇتقا ئىش بولغاندىكىن، ئەمدى ھازىر قىلغۇمىز كەلمەي قالدى. قىلساق گۇناھلار بولماس دەپ ئىككىلىنىپ قالدۇق دەپ سورىدى بۇ سوئالنى ئەسلى. مۇنداق بولۇش، مەنىسى شۇنداق بولۇشى كېرەك. چۈنكى مانا يەنە بۇخارىينىڭكى رىۋايىتىدە، وأخرج البخاري، ئىمام بۇخارىي چىقارغان رىۋايەتتە ئاسىم ئىبن سۇلەيماندىن، ئاسىم ئىبن سۇلەيمان دېگەنكى، سألت أنسا، مەن ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇدىن سورىدىم. سافا مەرۋە ھەققىدە سورىسام، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، كنا نرى أنهما من أمر الجاهلية. بۇ سافا مەرۋىنى سەئي قىلىدىغان ئىشنى بىز جاھىلىيەتنىڭ ئىشىدىن دەپ قارايتتۇق. فلما جاء الإسلام، ئىسلام كەلگەن ۋاقتىدا، أمسكنا عنهما، سافا مەرۋىنى سەئي قىلىشتىن توختاپ قالدۇق. فأنزل الله، ئاللا تائالا نازىل قىلىپ چۈشۈردىكى، إن الصفا والمروة من شعائر الله. چۈنكى سافا ۋە مەرۋە ئاللا تائالانىڭكى دىنىنىڭ شوئارلىرىدىندۇر، ئالامەتلىرىدىندۇر دېگەن ئايەتنى نازىل قىلدى. دېمەك، ما يەردىكى ما مەنە، شۇ مەنىنى كۈچلەندۈرىمىز، مەن دېمەكچى بولغان مەنىنى. وأخرج الحاكم، ھاكىم ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن چىقارغانكى، رىۋايەت قىلىپ، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: كانت الشياطين في الجاهلية تطوف الليل أجمع بين الصفا والمروة. جاھىلىيەت دەۋرىدە شەيتانلار كېچىنىڭ ھەممىسىدە سافا مەرۋىنى تاۋاپ قىلىپ چىقاتتى. وكان بينهما أصنام لهم. بۇ ساپا مەرۋىنىڭ ئارىسىدا ئۇلارنىڭ بۇتلىرى بار ئىدى. جاھىلىيەت ئەھلىنىڭكى بۇتلىرى بار ئىدى. مەيلى شەيتانلار دېگەندە ئەمدى شەيتان ئىنساندىنمۇ بولىدۇ، كاپىردىنمۇ، جىندىنمۇ بولىدۇ ئەمدى. ھەر ئىككىلىسى ئېھتىماللىق بار. ئىنساندىن شەيتانلار دېمەكچى. كاپىرلار دېمەكچى، مەسىلەن، كاپىرلار دېمەكچى. فلما جاء الإسلام، ئىسلام كەلگەن ۋاقتىدا مۇسۇلمانلار دېدىكى، يا رسول الله، لا نطوف بين الصفا والمروة. بىز ساپا مەرۋىنىڭ ئارىسىدا تاۋاپ قىلمايمىز. فإنه شيء كنا نصنعه في الجاهلية. چۈنكى ساپا مەرۋىنىڭ ئارىسىدا سەئيى قىلىش دېگىنىمىز بىز جاھىلىيەت دەۋرىدە قىلىدىغان بىر ئىش ئىدى، دېۋىدى. فأنزل الله هذه الآية. ئاللا تائالا مۇشۇ ئايەتنى نازىل قىلدى. دېمەك، بەشتىكى نتحرج دېگەن گېپى، يەنى بىز ئىسلامدا ھەرىج سانايتتۇق. جاھىلىيەتتىكى قىلغان ئىشىمىزنى ئىسلامدا ھەرىج، يەنى گۇناھ دەپ قارايتتۇق. قاراپ، سەئيى قىلىشنى توختاپ قالغان ئىدۇق. ئاللا تائالا بۇ ئايەتنى نازىل قىلدى. دېمەك، بىز بۇتنى سەپ ئېلىۋاتقاندىن كېيىن بۇتنىڭ ئىشى ئەمەس، بەلكى بۇ ئىش ئىسلامنىڭكى نېمە، دىنىي پائالىيەتنىڭ ئالامەتلىرىدىن. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالام، ھەجنى ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ يولغا قويغان. ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ساپا مەرۋىنىڭ ئارىسىنى نېمە، سەئيى قىلغان. يەنى قىسسىلەردە كەلگەندە، نېمە كەلگەن؟ ھاجەر ئانىمىز ئىسمائىل ئەلەيھىسسالامنى ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ كەبىنىڭ ئورنىغا قويۇپ قويۇپ كەتكەن ۋاقتىدا، ئۇ ئۇسساپ كېتىپ، ھاجەر ئانىمىز سۇ ئىزدەپ، ساپاغا چىقتى. ئۇنىڭ كەينىدىن ساپادىن قارىسا، مەرۋە تەرەپتە سۇ، كۆزىگە سۇ كۆرۈنگەندەك قىلىپ، مەرۋە تاغقا چىقتى. مەرۋە تاغقا چىقىپ قارىسا، ساپا تاغقا چىقتى. ئانداق قىلىپ يەتتە قېتىم ئايلاندى شۇ يەردە. يەتتە قېتىم يۈگۈرۈپ شۇ ئەتراپتا. تاغدىن چۈشۈپ يۈگۈرۈپ، تاغقا چىقىپ، تاغدىن چۈشۈپ يۈگۈرۈپ، تاغقا چىقىپ، شۇ بولغان بىر پائالىيەتنى ئەسلەش ئۈچۈن، ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا شۇ ساپا مەرۋىنى سەئيى قىلغاندا، ساپا مەرۋىنى سەئيى قىلىشنى يولغا قويغان ئىدى. قۇرەيشلەر نېمە قىلغان ئىدى؟ شۇنى ئۇنتۇپ قالماي كەلگەن ئىدى. شۇ مۇتەۋاتىر بولغاندىن كېيىن، ھەج پائالىيىتىگە مۇتەۋاتىر پائالىيەت بولغانلىقى ئۈچۈن، شۇنى تەرك ئەتمەي كەلگەن ئىدى. لېكىن بۇ بۇت ئورۇنلاشتۇرۇپ قويغان ئىدى. شۇ بۇتلارغا ئىبادەت قىلاتتى. شۇ سەۋەبتىن بۇتلارغا ئىبادەت قىلىش نېمە قىلىنغان؟ بۇتقا ئىبادەت قىلىش چەكلەندى، لېكىن ساپا مەرۋە شۇ پېتى ئىبادەت قىلىش چەكلەنمىدى. گۇناھ بولمايدۇ. مەقسەت نېمە؟ گۇناھ بولمايدۇ دېگىنى قىلماڭ، قىلمىسىمۇ بولىدۇ دېگەنلىك ئەمەس، بەلكى بۇنى قىلىپ بۇ دېگەن، مەسىلەن، ساپا مەرۋە ھەجدە ۋاجىپ. ھەجدە ساپا مەرۋە سەئيى قىلىش ۋاجىپ. ئۆمرىدە ساپا مەرۋە سەئيى قىلىش نېمە؟ پەرز. ئاندىن، قىلمىسىمۇ بولىدۇ دېگەن گەپ ئەمەس، بەلكى قىلسا گۇناھ بولمايدۇ. جاھىلىيەت دەۋرىدە ئۇلار بۇتقا تازىم قىلاتتى ئۇ يەردە. لېكىن ھازىر بۇت يوق بولدى. بۇتقا تازىم قىلمىغانلىقى ئۈچۈن قىلىش نېمە؟ گۇناھ بولمايدۇ، بەلكى ساۋاب بولىدۇ دېگەن گەپ مەنىسى. مۇسەننىپ رەھىمەھۇللا ئۆزىنىڭ تەپسىرىدە ئاللا تائالانىڭ «إن الصفا والمروة» دېگەن قەۋلىگە دەيدۇكى، «إن الصفا والمروة»، سافا، شۈبھىسىزكى، سافا ۋە مەرۋە دېگەن، يەنى جبلان بمكة، مەككەتۇل مۇكەررەمە شەھىرىدىكى ئىككى تاغ، جەبەلان، ئىككى تاغ. ئەسلى سافا دېگەن نېمىدىن چىققان؟ سافا دېگەن گەپ ئەسلى بىزدە ئەرەب تىلىدا بىر جەمئ بار. جەمئ. يەنى جەمئ بىلەن ئۇنىڭكى بىرلىك شەكلىنىڭ، جەمئ شەكلى بىلەن، يەنى كۆپلۈك شەكلى بىلەن بىرلىك شەكلىنىڭ ئارىسىدىكى پەرق نېمە؟ بەلكى بىر تە، تائى مەربۇتە. تائۇل ۋەھدە دەپ ئاتىلىدۇ. تائۇل ۋەھدە دەپ ئاتىلىدىغان تائى مەربۇتە بىلەن ئايرىلىدىغان بىر جەمئ بار. ئۇ بولسا، مەسىلەن، تەمرۇن، تەمرەتۇن. تەمرەتۇن دېسە بىر تال خورما. تەمرۇن دېسە خورمىلار. نەخلۇن، نەخلەتۇن. نەخلۇن دېسە، نېمە؟ نەخلەتۇن دېسە بىر تال خورما دەرىخى. نەخلۇن دېسىچە خورما دەرەخلىرى. تۇففاھەتۇن، تۇففاھۇن. تۇففاھەتۇن دېسە بىر تال ئالما. تۇففاھۇن دېسە ئالمىلار. دېگەن مۇنداق بىر كۆپلۈك بار. يەنى تا مەربۇتە بىلەن ئايرىلىدىغان. بۇ تا ۋەھدە دەپ ئاتىلىدىغان. مۇشۇ يەردىكى سافا دېگەنچۇ ئەسلى سافاتۇننىڭ كۆپلۈك شەكلى. سافاتۇن بىر دانە ياسقاق تاش. سافا دېگەنچۇ ياسقاق تاشلار. سافا دېگەن گەپ ياسقاق تاش دېگەن گەپ مەنىسى. ئەمدى نېمىشقا ئەسلى مەنە، لۇغەت مەنىسى ياسقاق تاش، لېكىن بۇ سافا بۇ يەردىكى مەككەتۇل مۇكەررەمەدىكى مەخسۇس بولغان، مەرۇپ، تونۇشلۇق بولغان سافا تېغى، يەنى ئۆمرە قىلغاندا باشلايدىغان. ئۆمرە قىلغان ۋاقىتتا سافا مەرۋىنى سەئيى قىلغان چاغدا باشلىنىدىغان بىرىنچى تاغنىڭ ئىسمى نېمە دەپ ئاتىلىدۇ؟ سافا تېغى دەپ ئاتىلىدۇ. چۈنكى بۇ ياسقاق تاش. ئۇ تاش ھەممىسى ئاندا توپا تاغ ئەمەس، پارقىراپ كېتىدىغان ياسقاق تاش بولغانلىقى ئۈچۈن. ئىككىنچىسى مەرۋە. مەرۋە دېگەن گەپ بوش يەر دېگەن گەپ، لۇغەت مەنىسى. بوش يەر مۇنداق. دەسسىسە لۆمۈر-لۆمۈر قىلىپ تۇرىدىغان قۇمدەك مۇنداق بوش يەر دېگەن گەپ. مەرۋە دېگەن بوش تاغ دېگەن گەپ. بىرسى قاتتىق تاغ، بىرسى بوش تاغ دېگەن گەپ. ھەر ئىككىسى قاتتىق تاغ تەبىئىي. لېكىن ئېھتىمال شۇ ۋاقتىدا مەرۋە تېغى بوشراق ئوخشايدۇ شۇ ۋاقتىدا. لېكىن بۇ مەرۋە شۇ تاغنىڭ ئىسمى. يەنى ساپا مەرۋە دەپ، ساپادىن باشلايمىز، مەرۋىگە بېرىپ ئاخىرلاشتۇرىمىز. يەنى ساپا سەئى ئاخىرلىشىدىغان تاغنىڭ ئىسمى نېمە؟ مەرۋە دەپ ئاتىلىدۇ. ئەمدى من شعائر الله دەۋاتىدۇ. من شعائر الله دېگەن، يەنى شەئائىر دېگەن، شەئىرەتۇننىڭ كۆپلۈك شەكلى. شەئىرەتۇننىڭ كۆپلۈك شەكلى. شەئىرە دېگەن ئالامەت دېگەن بولدى. شەئىرە دېگەن ئالامەت، بەلگە، نىشانە دېگەن بولدى. بۇ يەردە ئەلامى دىنىھى، شەئائىرىللا دېگەننى، يەنى ئەلامى دىنىھى، ئالامەتۇننىڭ كۆپلۈك شەكلى ئەلام. يەنى ئاللا تائالانىڭ دىنىنىڭ ئالامەتلىرىدىن دەۋاتىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بىزدە بالاغەت خاسىيىتىدە ئۈچ خىل شەكىل بار. بىرى ئىجاز، يەنە بىرى مۇساۋا، يەنە بىرى ئىتناب. ئىجاز دېگەن گەپنى قىسقا سۆزلەش. گەپنىڭكى سۆزلەشتىغان، نورمال سۆزلەشتىن قىسقا سۆزلەش. مەلۇم پايدىلار سەۋەبلىك. سۆزنى ئاڭلىغان ئادەم بەك ئەقىللىق بولسا، چۈشىنىدىغان بولسا، ئۇنىڭ جىق گەپ قىلىپ تۇرۇشنىڭكى نېمىسى يوق، ھاجىتى يوق. بەزى يەردە نورمال سۆزلەش. يەنى قىسقا سۆزلىسە چۈشىنەلمەيدۇ، ئۇزۇن سۆزلىسە زېرىكىپ قالىدۇ بولسا، نورمال سۆزلەش. بەزى يەردە ئۇزۇن سۆزلەش، يەنى قىسقا سۆزلىسە چۈشىنەلمەيدۇ، نورمال سۆزلىسىمۇ چۈشىنەلمەيدۇ. ئۇزۇن سۆزلەش كېرەك بولغاندا ئۇزۇن سۆزلەش دەپ قائىدە بار. ئەمدى بۇ ئىجاز، ھازىر بۇ يەردە قىسقا سۆزلەش دېگەن قائىدىنى قوللانغان بۇ يەردە. قىسقا سۆزلەش ئىككى خىل بولىدۇ. بىرى ئىجاز بىل ھەزف، يەنە بىرى ئىجاز بىل ھەزف دېگەن نېمە، مەسىلەن، ئىجاز بىل ھەزف دېگەن گەپ جۈملىدىن بىرنى ھەزف قىلىۋېتىپ، بۇ يەردە بىر سۆز بار. لېكىن ئۇنىڭ بېقىنىدىكى سۆز شۇ سۆزگە دالالەت قىلىپ تۇرغانلىقى ئۈچۈن نېمە، بۇنى ھەزف قىلىنغان، چۈشۈرۈۋېتىلگەن. يەنى بۇ بولسىمۇ شۇ مەنە چىقىپ تۇرىدۇ، بولمىسىمۇ شۇ مەنە چىقىپ تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن جىق سۆزلەشتىن ئاز سۆزلەش ئەلا دەپ نېمە قىلىنغان، ھەزف قىلىنغان. يەنە بىرى ئىجاز بىل قەسر. ھازىر بۇ يەردىكى ئىجاز بىل ھەزف. يەنى مىن شەئائىرىللاھ دېگىنى مىن، يەنى شەئائىرى دىنىللاھ دېگەن بولدى. مىن شەئائىرى دىنىللاھ. ئاللاھنىڭكى ئالامەتلىرىدىن دېگەن گەپ، يەنى ئاللاھنىڭ دىنىنىڭ ئالامەتلىرىدىن. چۈنكى سافا مەرۋە ئاللاھنىڭ دىنىنىڭ دېگەن گەپ، يەنى ئاللاھنىڭ دىنى قايسى؟ ئىسلام دىنى. يەنى ھەج پائالىيىتى بولسا قايسى دىننىڭ پائالىيىتى؟ ئىسلام دىنىنىڭ پائالىيىتى. ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ئىسلام دىنىنى ئوتتۇرىغا قويغان. ئاندىن ئىبراھىم ئەلەيھىسسالام، ھۇۋە سەمماكۇمۇل مۇسلىمىن. مۇسۇلمان دەپ ئاتىغىنى كىم؟ ئىبراھىم ئەلەيھىسسالام. ئىسلام دېگەن ئىسىمنىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان. ھەج پائالىيەتنىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان ئاللا تائالانىڭ بۇيرۇقى بىلەن. ئانداق بولغاندىن كېيىن، ئاللاھنىڭ شوئارلىرىدىن دېگىنى، يەنى ئاللاھنىڭ دىنىنىڭ. ئاللاھنىڭ دىنىنىڭ شوئارلىرى دېگىنى، يەنى ئاللاھنىڭ دىنىدىكى ھەج پائالىيەتلىرىنىڭكى نېمىلەردىن؟ ئالامەتلىرىدىن بىرى، يەنى ھەج پائالىيىتىدىكى سافا، مەرۋىنى سەئي قىلىش ئۈچۈن نېمە قوللىنىلىدىغان ئىككى دانە تاغ. يەنى بۇ يەردە ساپانى باشلاش ئۈچۈن، سەئينى باشلاش ئۈچۈن ساپا تېغىدىن باشلاش كېرەك. ئاخىرلاشتۇرۇش ئۈچۈن مەرۋە تېغىغا چىقىپ ئاخىرلاشتۇرۇش كېرەك. شۇ چاغدا شۇنىڭ ئۈچۈن ئېھتىياج بولىدىغان تاغ دېگەن بولدى مەنىسى. چۈشەندىڭلارمۇ؟ ئەلامۇ دىنىھى، يەنى ئۇنىڭ دىنىنىڭ ئالامەتلىرى. بۇ جەمئۇ شەئىرە، شەئىرەتۇننىڭ كۆپلۈك شەكلىدۇر. فەمەن ھەججەل بەيتە ئەۋ ئىئتەمەر. كىمكى ئانداق بولغاندىكىن، فە، كىم ئانداق بولغاندىكىن، كىمكى بەيتۇللانى ھەج قىلسا، ئەۋ ئىئتەمەر ياكى ئۆمرە قىلسا، يەنى تەلەببەسە بىل ھەججى ئەۋىل ئۇمرەتى دېگەن گەپ. كىمكى ھەج بىلەن ئۆمرىنى ياكى ھەج قىلسا، ياكى ھەج بىلەن ئۆمرىنى ئارىلاشتۇرۇپ قىلسا دېگەن بولدى. ۋە ئەسلۇھۇما ئەل قەستۇ ۋە زىيارە. ئەمدى ھەج بىلەن ئۆمرە دېگەننىڭ ئەسلىسى ئەل قەستۇ ۋە زىيارە. مەقسەت قىلىش ۋە زىيارەت قىلىش. بۇ يەردىكى بۇنى لەف نەشر مۇرەتتەب دەپ ئاتىدۇ. ۋە ئەسلۇھۇما ئەل قەستۇ ۋە زىيارە دېگىنى لەف ۋە نەشر مۇرەتتەب دەپ ئاتىلىدۇ بۇ يەردە. بىر نەرسىنى مۇجمەل كەلتۈرۈپ بولاپ تەپسىلىي ئايرىش. بۇ ئىككىسىنىڭ ئەسلى ئەل قەستۇ ۋە زىيارە. يەنى ھەج دېگەننىڭ ئەسلى نېمە؟ مەقسەت قىلىش. بۈيۈك بىر نەرسىنى. ئەل قەستۇ نېمە؟ لىل ئەزىم. بۈيۈك بىر نەرسىنى مەقسەت قىلىش. ئەل ئۇمرە دېگەننىڭ مەنىسى زىيارەت قىلىش. ئەل ئۇمرەنىڭ مەنىسى زىيارەت قىلىش. ئەل ھەج دېگەننىڭ مەنىسى مەقسەت قىلىش. بۈيۈك بىر نەرسىنى مەقسەت قىلىش دېگەن بولدى. ئانداق بولغاندا، فەمەن ھەججەل بەيتە ئەۋ ئىئتەمەرە دېگەن گەپ، كىمكى بەيتۇللانى ھەج قىلسا ياكى ئۆمرە قىلسا، ۋە ئەسلۇھۇما ئەل قەستۇ ۋە زىيارە، فەلا جۇناھە ئەلەيھى، ئەي فەلا ئىسمە ئەلەيھى دېگەن بولدى. ئۇنىڭغا ھېچبىر گۇناھ يوق. ئەن يەتتەۋۋەفە دېگەن، بىھىما دېگەن سافا مەرۋىنى سەئي قىلىشىغا ھېچبىر گۇناھ يوق. بۇ يەردىكى ئەن يەتتەۋۋەفە دېگەن گەپنىڭ ئەسلىسى قىرائەتتە نېمە؟ ئەسلى ئىدغامۇت تائى فىل ئەسل فىت تا. ئەسلى بۇ ئەن يەتەتەۋۋەفە. ئەسلىسى ئەن يەتەتەۋۋەفە. بۇ تەفەئەلە يەتەفەئەلۇ بابىدىن. تەتەۋۋەفە يەتەتەۋۋەفۇ. نېمىشقا يەتەتەۋۋەفە دېگەن، ئەن يەتەتەۋۋەفە، نېمىشقا يەتتەۋۋەفە بولۇپ قالدى دېسە، تە بىلەن تانىڭ مەخرىجى يېقىن دەپ، تە تاغا يۆتكەلدى. ئىككى تا بىر يەردە كەپ قالسا، مورفولوگىيە قائىدىسى بويىچە بىرىنچى تانىڭ ھەرىكىتىنى ئېلىپ تاشلاپ، ئىدغام شەرتى ھاسىل قىلىپ، بىرىنچى تانى ئىككىنچى تاغا كىرگۈزۈپ، ئىدغام قىلىمىز، نېمە بولىدۇ؟ يەتتەۋۋەفە بولىدۇ بۇ مورفولوگىيە قائىدىسى. يەتتەۋۋەفە. بىز ئۆزگەرتمىدۇق بۇنى، ئاللا تائالا شۇنداق نازىل قىلدى. چۈنكى يەڭگىل، تىلغا يەڭگىللىتىش ئۈچۈن. چۈشەندىڭىزمۇ؟ تىلغا يەڭگىل بولۇش ئۈچۈن ئاللا تائالا شۇنداق نازىل قىلدى. أن يطوف بهما. تاۋاف دېگەننىڭ ئەسلى مەنىسى بىر نەرسىنىڭ ئەتراپىنى ئايلىنىش دېگەن گەپ. بىر نەرسە، يۇمىلاق نەرسىنى بىر سوياپ قالغان نەرسە، بىر نەرسىنىڭ ئەتراپىنى چۆگىلىگەن، چۆگەلگەننى، ئايلانغاننى نېمە دەپ ئاتايدۇ؟ دەۋران ھەۋلەششەي دېگەن تاۋاف دېگەن بۇ مەنىسى. ئايلىنىش. شۇڭا كەبىنى تاۋاف قىلسا تاۋاف دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىستىئارە ئېلىپ قويۇلغان. ساپا مەرۋىنىڭ ئارىسىنى خۇددى ئايلانغاندەك، چۆگەلگەندەك، ساپاغا چىقىپ، مەرۋىگە كېلىپ، ساپاغا چىقىپ، مەرۋىگە كەلگەندىن كېيىن بۇ ئادەم نېمە قىلغاندەك بولىدۇ، خۇددى ئايلانغاندەك بولىدۇ. لېكىن ئەمەلىيەتتە بۇنىڭغا سەئى دەپ، بۇنىڭ ئىسمى سەئى، تاۋاپ ئەمەس ئەسلى، ھە؟ نېمە، كەبىنى تاۋاپ بىلەن سەئىنى ئايرىش ئۈچۈن تاۋاپنىڭ ئىسمى نېمە؟ تاۋاپ، كەبىنى تاۋاپ قىلغان بولسا، ساپا مەرۋىنى قىلغان بولسىچۇ، سەئى دەپ ئاتالغان. تەپسىلىي ئايرىساق. بولمىسا، تاۋاف دېگەننى مەجاز، تاۋاف دېگەن ھەقىقىي مەنىسى بىر نەرسىنىڭ ئەتراپىنى ئايلىنىش، يەنى كەبە ئۈچۈن ھەقىقىي مەنە، ساپا مەرۋە ئۈچۈنچۇ مەجازىي مەنە. يەتتەۋۋەفە دېگەن، يەنى ساپا مەرۋىنىڭ ئارىسىدا سەئى قىلسا گۇناھ بولمايدۇ. بهما، بأن يسعى بينهما سبعا، يەنى ساپا مەرۋىنىڭ ئارىسىدا يەتتە قېتىم سەئى قىلسا گۇناھ بولمايدۇ. نزلت، بۇ ئايەتنىڭ چۈشۈش سەۋەبى، لما كره المسلمون ذلك. مۇسۇلمانلار ساپا مەرۋىنىڭ ئارىسىنى سەئى قىلىشنى يامان كۆرۈۋىدى. نېمىشقا دېسە، لأن أهل الجاهلية، چۈنكى جاھىلىيەت ئەھلى، كانوا يطوفون، ياكى يطوفون بهما. جاھىلىيەت ئەھلى يطوفون بهما. مۇشۇ سافا مەرۋىنىڭ ئارىسىنى سەئى قىلاتتى. وعليهما صنمان. ساپانىڭ ئۈستىدە بىر بۇت، مەرۋىنىڭ ئۈستىدە بىر بۇت بار ئىدى، يەنى ئىككى بۇت بار ئىدى. بۇلار مۇشۇ ئىككى بۇتنى يمسحونهما، سىلايتتى. ساپانىڭ تۆپىسىگە چىقىپ، ئۇ بۇتنى سىلايتتى. مەرۋىنىڭ ئۈستىگە چىقىپ، بۇ بۇتنى سىلايتتى. يەنى ساپا، بۇ بىر تاغنىڭ ئۈستىدىكى، ساپا تېغىنىڭ ئۈستىدىكى بۇتنىڭ ئىسمى ئەساف. ئىساف ئىدى، ئىساف. ئىساف ئىسىملىك بۇت ئىدى. مەرۋىنىڭ ئۈستىدىكى بۇتنىڭ ئىسمى نائىلە ئىدى، نائىلە. رىۋايەتشۇناسلار دەيدۇكى، بۇ ئىساف بىلەن نائىلە دېگەن ئەسلى بىر ئىككى ئادەمنىڭكى، بىرسى ئايال كىشى، بىرسى ئەر كىشى ئىكەن. بۇنداق ئىككى ئادەمنىڭكى، ئەمەلىيەتتە بىر ئىككى ئادەم بار ئىدى، بۇلار مۇشۇ ئۇلۇغ ماكاندا ھۆرمىتىنى قىلماي، بۇلار مۇشۇ ئۇلۇغ ماكاندا زىنا قىلىشتى، شۇنىڭ بىلەن ئاللا تائالا شۇ يەردىن تاشقا ئۆزگەرتىۋەتتى بۇنى. تاشقا ئايلاندۇرۇۋەتتى، شۇنىڭ بىلەن ئۇزاق زامان ئۆتۈپ، ئەسلى بۇ ئىبرەت ئۈچۈن قاپ قالغان ئىدى. ئۇلۇغ ھەرەمدە مۇنداق گۇناھ قىلسا مۇنداق تاشقا ئايلىنىپ قالدى، ئىبرەت ئۈچۈن قويۇپ قويۇلغان ئىدى. كېيىن زاماننىڭ ئۆتۈشى بىلەن، زاماننىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ، ئادەملەر بارا-بارا شۇ ئىككى تاشقا ئىبادەت قىلغان ئىلاھقا ئايلاندۇرۇۋالدى. ئىبادەت قىلىدىغان ئىلاھقا ئايلاندۇرۇۋالدى. شۇ سەۋەبتىن بۇلار شۇ ساپا تاغقا چىقىپ، بۇ بۇتنى سىلىسا، مەرۋە تاغقا چىقىپ، ئۇ بۇتنى سىلايتتى. شۇنىڭ بىلەن مانا، مۇسۇلمانلار شۇ سەۋەبتىن ساپا مەرۋىنى سەئى قىلىشنى نېمە قىلدى؟ يامان كۆردى. يامان كۆرگەندىن كېيىن، بۇ جاھىلىيەتتىكى ئىش ئىكەن، بۇ جاھىلىيەتنىڭ ئىشى ئىكەن. سەئى قىلمىساقمۇ بولامدىكى دېگەن يەرگە قاپتى. ئاللا تائالا بۇ ئايەتنى نازىل قىلدى. ئەمدى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت، أن السعي غير فرض لما أفاده رفع الإثم من التخيير. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن كەلگەن بىر رىۋايەتتە، سەئى قىلىش، ساپا مەرۋىنىڭ ئارىسىدا سەئى قىلىش پەرز ئەمەستۇر. نېمىشقا دېسە، لما أفاده رفع الإثم من التخيير. يەنى ئىختىياردىن، رفع الإثم، فلا جناح عليه دەپ گۇناھنى كۆتۈرۈش ئىپادە قىلغان نەرسىنىڭ جەھىتىدىن. گۇناھنى كۆتۈرۈش نېمىنى ئىپادە قىلىدۇ؟ من التخيير، من بيانى. يەنى أفاده دىكى زامىرنى بايان قىلىدۇ، من التخيير. يەنى ئىختىيارلىقنى بىلىشتىن ئىبارەت. يەنى گۇناھ يوق دېگىنى ساپا مەرۋىنىڭ ئارىسىنى سەئى قىلسىمۇ بولىدۇ، سەئى قىلمىسىمۇ بولىدۇ دېگەن مەنىنى ئىپادىلىگەنلىكى ئۈچۈن پەرز ئەمەس. ئەگەر پەرز بولغان بولسا، بۇنداق مەنىنى ئىپادىلىمەيتتى، دەپ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق بىر رىۋايەت كەلگەن. ئەمما ئىمام شافىئى ۋە ئىمام شافىئىنىڭ غەيرى. ئەمدى مۇشۇ ساپا مەرۋىنىڭ ئارىسىدا سەئى قىلىش سۈننە، قىلسىمۇ بولىدۇ، قىلمىسا گۇناھ يوق دېگەن گەپنى كىم؟ ئىمام ئەھمەد ئىبن ھەنبەل رەھىمەھۇللاھنىڭ مەزھىپىدە شۇنداق دېگەن. ئەمما ئىمام شافىئى، ئىمام مالىكنىڭ مەزھىپىدە ساپا مەرۋىنىڭ ئارىسىدا سەئى قىلىش نېمە؟ رۇكۇن، پەرز، ھەجدە. ئەمما بىزنىڭ ھەنەپىي مەزھىپىدە ساپا مەرۋىنىڭ ئارىسىدا سەئى قىلىش ھەجدە ۋاجىپ، نېمىدىچۇ؟ ئۆمرىدىچۇ پەرز، رۇكۇن. وقال الشافعي رحمه الله، ۋە شافىئىنىڭ غەيرى، يەنى ئىمام مالىك رەھىمەھۇللا، رۇكۇن. ساپا مەرۋىنىڭ ئارىسىدا سەئي قىلىش رۇكۇن دېدى. وبين، ۋە ئۇ ساپا مەرۋىنىڭ ئارىسىدا پەرز قىلىش، رۇكۇن دېگىنى پەرز دېمەكچى. رۇكۇن دېگەن گەپ بىر ئەمەلنىڭ ئىچىدىكى پەرز. مەسىلەن، تاھارەت نامازنىڭ تېشىدىكى شەرت. تېشىدىكى پەرزنى شەرت دەيدۇ، ئىچىدىكى پەرزنى رۇكۇن دەيدۇ. تاھارەت نامازنىڭ شەرتى، مەسىلەن، قىرائەت نامازنىڭ نېمە؟ رۇكنى. قىرائەتمۇ پەرز، تاھارەتمۇ پەرز. لېكىن تاھارەت نامازنىڭ تېشىدا، قىرائەتچۇ نامازنىڭ ئىچىدە. ئىچىدىكى رۇكۇن دەپ ئاتىلىدۇ، تېشىدىكى شەرت دەپ ئاتىلىدۇ. خۇددى شۇنىڭدەك، مانا بۇ يەردە ئىمام شافىئى، ئۇنىڭ غەيرىي ئىمام مالىك رەھىمەھۇللا نېمىنى، ساپا مەرۋىنى رۇكۇن دېدى. ۋە بۇنىڭكى پەرزلىكىنى، مەسىلەن، ساپا مەرۋىدە سەئي قىلىشنىڭ پەرزلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ «إن الله كتب عليكم السعي» دېگەن ئىمام بەيھەقى ۋە ئۇنىڭ غەيرى رىۋايەت قىلغان ھەدىسنى دەلىل قىلىپ ئەكەلدى. دەلىل قىلىپ ئەكەلدى. وقال ئىمام شافىئى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ھەدىسنى دېدىكى، «ابدؤوا بما بدأ الله به»، ئاللا تائالا باشلىغان نەرسىدىن باشلاڭلار دەپ، يەنى ساپانى قىلىشنىڭ مۇھىم ئىكەنلىكىنى، «كتب» دەپ، ئاللا تائالا سىلەرگە سەئي قىلىشنى پەرز قىلدى دېگەن ھەدىس بىلەن كەلتۈردى. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ئىدى. «ابدؤوا بما بدأ الله به» دېگەننى، يەنى ئاللا تائالا «إن الصفا والمروة» دەپ سافادىن باشلىدى. سىلەر سەئينىمۇ سافادىن باشلاڭلار. سافا بېشىدا كەلگەنلىكى ئۈچۈن سىلەر سەئينى سافادىن باشلاڭلار دەپ ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان، مۇشۇنداق دېگەن ئىدى. دېمەك، مۇشۇلاردىن ساپا مەرۋىنى سەئي قىلىشنىڭ پەرزلىكى چىقىدۇ دەيدۇ. ئەمما «فلا جناح عليه» دېگەن، گۇناھ يوق دېگەن ئايەت بولغانلىقى ئۈچۈن، ئۇنىڭ كېيىن بۇ ھەدىس بولغانلىقى ئۈچۈن ئىمام ئەزەم ئايەتكىمۇ قارىمۇ قارشى كەلمەيدىغان، ھەدىسكىمۇ قارشى كەلمەيدىغان ھالدا ئايەتنىڭ ھۆكمى بىلەن، نېمە، ھەدىستىكى ھۆكمىنى، ئايەتنىڭ ھۆكمىنى ئىككىسىنى تەتبىق قىلغان چاغدا نېمە، ۋاجىپ دېگەن ھۆكۈم چىقىدۇ. ئايەتنىڭكى ھۆكمىدىن ۋاجىپ، پەرز چىقمايدۇ. ئەگەر ھەدىسنىڭ ھۆكمىدىن پەرز دەپ قويساق، ئايەتكە قارىمۇ قارشى قالغان بولۇپ قالىدۇ. ھەدىسنىڭ ھۆكمىدىن مۇھىملىقى چىقىپتۇ دە، شۇڭا سۈننەتتىن بىر دەرىجە كۆتەردۇق، پەرزدىن بىر دەرىجە چۈشۈردۇق. ئايەتكىمۇ قارشى كەلمىدى، ھەدىسكىمۇ نېمە قىلمىدى، قارشى كەلمىدى. چۈنكى ھەدىستىن ھەنەفىي مەزھىپىدە ئەڭ كۈچلۈك دەلىل ۋاجىپ چىقىدۇ. ئايەت بولمىسا، ئايەت بار، لېكىن ئايەت ئىشارەت قىلدى. پەرزگە ئوچۇق ھۆكۈم قىلمىغان بولسا، بۇنىڭدىن قانداق ھۆكۈم چىقىدۇ؟ ئەڭ يۇقىرى ھۆكۈم ۋاجىپ چىقىدۇ. لېكىن پەرز ھۆكۈم چىقمايدۇ. ئايەتنىڭكى دالالىتى قەتئىيۇ دىلالە، قەتئىيۇ سۇبۇت بولسا پەرز چىقىدۇ. قەتئىيۇ دىلالە، قەتئىيۇ سۇبۇت بولسا پەرز چىقىدۇ. ئەمما زەننىيۇ سۇبۇت، قەتئىيۇ دىلالە بولسا ۋاجىپ ھۆكۈم چىقىدۇ. ئەمما قەتئىيۇ دىلالە، زەننىيۇ سۇبۇت بولسا، يەنە ۋاجىپ چىقىشى مۇمكىن. ئەمما زەننىيۇ سۇبۇت، زەننىيۇ دالالە بولسا، سۈننەت ياكى مۇستەھەب ھۆكۈم چىقىدۇ. مۇشۇ يەردىكى مانا، وقال ابدؤوا بما بدأ الله به، يعني الصفا، رواه مسلم. خوش، ئەمدى، ومن تطوع خيرا، كىمكى ئۆزىگە ۋاجىپ بولمىغان ئەمەللەرنى قىلسا، ومن تطوع خيرا، ئۆزىگە ۋاجىپ بولمىغان ياخشى ئەمەللەرنى قىلسا، فإن الله شاكر عليم، ئاللا تائالا ئۇنىڭغا، ئاللا تائالا ئەمەلگە ساۋاب بەرگۈچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر دېگىنى، ومن تطوع دېگەندىكى، بۇ يەردىكى، وفي قراءة، يەنە بىر قىرائەت بار، ومن تطوع دىكى يەنە بىر قىرائەت بار. يەتتە قىرائەتنىڭ ئىچىدە. ئۇ قىرائەت بولسا، ومن يتوع. ئۇ چاغدا ومن تطوع ئەمەس، ومن يتطوع دەپ. ومن يتطوع. يەنى بۇ قىرائەت بولسا تەھتىيە، تەنىڭ كىچىك ئاستىدا، يەنى يتطوع. تەشدىدى تا، تطوع بولماي، ئۇ چاغدا يتطوع. نېمىشقا؟ چۈنكى بۇ چاغ پېئىل مۇدارى بولسا، ئەسلى ومن يتطوع. تە تاغا يۆتكىلىپ، ئىككىسى ئىدغام قىلىنىدۇ، كونا قائىدە بويىچە. ئۇنىڭ كەينىدىن مەن، بۇ يەردە نېمە؟ ئىسمى شەرت. مەن ئىسمى شەرت بولغانلىقى ئۈچۈن، ومن يتطوع. كىمكى نېمە قىلسا، كىمكى ئۆزىگە ۋاجىپ بولمىغان نەپلى ئەمەللەرنى قىلسا، دېگەن بولدى. شەرت. مەجزۇم يەنى، ومن يتطوع دەپ. وفيه إدغام التاء فيها. خوش. خيرا، أي بخير. بۇ يەردىكى خەيراننى بىخەيرىن ئەسلى دەيدۇ. يەنى بنزع الخافض. ئەرەبچىدە نەزئۇل خافىد دەپ بىر نەرسە بار. خافىد. يەنى بى دېگەن ھۇرۇپى جەر مەسىلەن. ھۇرۇپى جەرنى تارتىپ ئېلىۋاتسا، ئۇنىڭ ئورنىدا نېمە قالىدۇ؟ زىۋىر قالىدۇ. بۇ يەردىكى ومن تطوع خيرا دېگەن كىمكى ياخشى ئەمەللەر بىلەن نەپلى قىلسا دېگەن بولىدۇ. بىخەيرىن دېگەن ياخشى ئەمەللەر بىلەن نەپىل ئىبادەت قىلسا، ۋاجىپ بولمىغان ئىبادەتنى قىلسا دېگەن بولدى. بۇ يەردىكى خەيراننىڭ مەنىسى ئەسلى بىخەيرىن، بۇ نەزئىل خافىد. خافىد دېگەن ھۇرۇپى جەر. ھۇرۇپى جەرنى تارتىۋاتقاندىن كېيىن نېمە؟ خەيران قالدى، زىۋىرلاپ قالدى قائىدە. ئەسلىسى بىخەيرىن دېگەن بولدى. مەنىسى يەنى أي عمل من، يەنى ومن تطوع خيرا دېگەننىڭ مەنىسى، أي ومن عمل ما لم يجب عليه من طواف وغيره. كىمكى ئۇنىڭ گەدىنىگە ۋاجىپ بولمىغان تاۋاپ ۋە ئۇندىن باشقا ئەمەل ئىبادەتلەرنى، ۋاجىپ بولمىغان ئىبادەتنى قىلسا، دېگەن گەپ، نەپلى ئەمەللەرنى قىلسا دېگەن بولدى. ۋاجىپ بولمىدى. ۋاجىپ بولغىنى، مەسىلەن، پەرز ھەج، ھەج پەرز مەسىلەن. مەسىلەن، بىر ئادەم نەزىر قىپتۇ، مەن ھەج قىلىمەن ياكى ئۆمرە قىلىمەن دەپ نەزىر قىپتۇ. ئۇندىن باشقا نەزىرمۇ قىلمانلىق، گەدىنىگە پەرزمۇ بولمانلىق ھالەتتە نەپلى ھەج، نەپلى ئۆمرە ئىبادەتلەرنى نېمە قىلسا دېگەن بولدى مەنىسى. فإن الله شاكر عليم دېگەن. بۇ يەردە فإن الله شاكر ئالدىدا بىر ئىجاز بىل ھەزف بار. نېمىنىڭكى؟ ئەسلى بۇ يەردىكى مەن، ئىسمى شەرتنىڭكى جاۋابى نېمە؟ شەرتنىڭ جاۋابى بولىدۇ، جازاسى بولىدۇ. شەرتنىڭ جازاسى، جاۋابى نېمە بۇ يەردە؟ كىمكى ئۆزىگە ۋاجىپ بولمىغان ياخشى ئەمەلنى قىلسا، ياخشى ئەمەل ئىبادەتنى قىلسا، نېمە؟ ئاللا تائالا ئۇنىڭغا فيشكره دېگەن بولدى. ئاللا ئۇنىڭغا نېمە؟ ساۋاب بېرىدۇ. ئاللا شەكەرە دېگەن مەنىسى نېمە؟ شەكەرە دېگەن مەنىسى شۈكۈر ئېيتتى دېگەن گەپ. تەشەككۈر ئېيتتى دېگەن گەپ. ئۇ بەندىگە نىسبەتەن شۈكۈر ئېيتقان، تەشەككۈر ئېيتقان، جاۋاب، ياخشىلىققا جاۋاب قايتۇرغان بولىدۇ. ئاللا تائالاغا نىسبەتەنچۇ؟ ئاللا تائالاغا بىر كىم ياخشىلىق قىلالمايدۇ. ياخشىلىق قىلسا ھەممە ئۆزىگە قىلىدۇ. مەن بىر ئادەمگە ياخشىلىق قىلسام، ئۇ ئادەم ماڭا ياخشى جاۋاب قايتۇرسا، ئۇنى شەكەرە، تەشەككۈر، شۈكۈر، تەشەككۈر ئېيتتى دەيمىز. ئەمما ئاللا تائالاغا بىز ياخشىلىق قىلالمايمىز. بىز قىلغان ياخشىلىقىمىز ئۆزىمىزگە. ئاللا تائالا نېمىشقا شاكىر دەپ ئاتايمىز ھەممىسىنى دېسە، ئاللا تائالا بىز ياخشى ئەمەل قىلساق، ئاللا تائالا بىزگە نېمە قىلىدۇ؟ خۇددى ئاللا تائالاغا قىلىنغاندەك، ئاللا تائالا قىلىپ بەرگەندەك بىز ياخشى ئەمەلنى شۇنداق مۇئامىلە قىلىپ، ئاللا تائالا بىزگە نېمە قىلىدۇ؟ نېمە، مۇكاپات بېرىدۇ. بىزنىڭ قىلغان ئەمىلىمىزگە مۇكاپات بېرىدۇ. نېمە ئېيتىمىز شۇڭا؟ يەنى شەكەرە دەپ كەلسە، ئاللا تائالاغا نىسبەتەن كەلگەندە، يەنى قىلغان ياخشى ئەمەلگە مۇكاپات، ساۋاب بەردى دەيمىز. أثاب بما عمل دېگەن بولدى. يەنى قىلغان ئەمىلىگە ساۋاب بەردى. چۈشەندىڭىزمۇ؟ يەنى بۇ يەردە، كىمكى ئۇنىڭ ۋاجىپ بولمىغان ياخشى ئەمەللەرنى قىلسا، فيشكره، فيشكر الله دېگەن گەپ، ئاللا ئۇنىڭغا ساۋاب بېرىدۇ. ئۇنىڭ قىلغان ئىبادىتىگە ساۋاب بېرىدۇ. نېمىشقا؟ ما هو الدليل دېسە، نېمە؟ فإن الله شاكر عليم. يەنى فإن، نېمە؟ لأن دېگەن بولدى. للتعليل، يەنى نېمە ئۈچۈن ساۋاب بېرىدۇ دېسە، چۈنكى ئاللا تائالا شاكىر. يەنى دېگەن گەپ، يەنى بەندىلىرى ياخشى ئەمەل قىلسا، ئۇنىڭغا ساۋاب بەرگۈچىدۇر. شاكىرۇن دېگەن بەندىلىرى ياخشى ئەمەل قىلسا، ئۇنىڭغا ساۋاب بەرگۈچىدۇر. بەزىلەر دەپ تەپسىر قىلغان، يەنى ئاز ئەمەل قىلسا، كۆپ ساۋاب بەرگۈچى دەپ تەپسىر قىلغانلار ھەم بار. يەنى بەندىلىرى ئازغىنە ئەمەل قىلىپ قويسا، ئۇنىڭغا كۆپ ساۋاب، بىر ئەمەل قىلىپ قويسا، ئۇنىڭغا 10 ساۋابتىن 700گىچە، بەلكى ئۇنىڭدىنمۇ زىيادە ساۋاب بەرگۈچىدۇر. سەۋەب ماۋۇ. ئەلىمۇن دېگەن گەپ بەندىلىرىنىڭ قىلغان ئەمەللىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر، بىلىپ ساۋاب بېرىدۇ، بىلمەي بەرمەيدۇ، بىلىپ تۇرۇپ بېرىدۇ. ئەمدى بىر ئەمەل قىلىپ قويسا، 10 ساۋابنى بەرسە سېلىپ، ئاللا تائالانى ئۇقماي قالغان چېغى، 10 ئەمەل قىلغان دەپ، 10نى بەرگەن چېغىدا قالماڭلار. ئاللا تائالا بىلىپ تۇرۇپ بىر ئەمەلگە 10، بەلكى 10 زىيادە بېرىدۇ. نېمە ئۈچۈن؟ ئاللا تائالانىڭ پەزلى مەرھەمىتى كەڭ كەڭرى بولغانلىقى ئۈچۈن، ئاللا تائالانىڭ رەھمىتى غەزىپىدىن ئۈستۈن كەلگەنلىكى ئۈچۈن. مانا، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.